واه واه ٻئي هڪڙي ٻئي کي تنقيد تورين پيا. گهڻي جي زور آزمائي. پهلوان خود ٻڍو. واه واه جلال الدين جون مهربانيون جلال الدين جا يڪي مهربان. 1000 رپيا بل آهي. گهڻي جو مقابلو جاري آهي. حريص اسان هوٿي پٽي جا لالو بچي پيو. مقابلو جاري آهي. پهلوان عبدالله پٺاڻ ۽ پهلوان واه واه ٻنهي جو مقابلو جاري. ڏاڍا لالي جا بچي پيو پهلوان. واه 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 اسماعيل نوري جي مهربانيون. واه واه ٻنهي جو مقابلو جاري آهي. واه واه قابو ٿي ويو. ها واه واه قابو هٿ ڍرا. ٻئي ڀاء جو مقابلو جاري آهي. پهلوان ٻئي هڪڙي ٻئي کي تڪليف ڏورين پيا. ٻنهي جو مقابلو جاري آهي. پهلوان عبدالله پٺاڻ ۽ پهلوان لالا رحيم جو ننڍو ڀاء عبدالله پٺاڻ قربان هوٿي پوٽو. واه واه ڦاٽي پيو هوٿي پوٽو فرمان بي. واه واه مقابلو جاري آهي. جاري آهي. پهلوان عبدالله پٺاڻ ۽ پهلوان واه واه ٻنهي جو مقابلو جاري آهي. واه واه قربان هوٿي پوٽو لالا عبدالله پٺاڻ ٻنهي جو مقابلو جاري. هري دادا هوٿي پوٽي جا لالو بچي پيو. مقابلو جاري آهي. هري دادا لالي جا واه واه قابو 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 حاجي اصغر هالي پٽ شريف ميدان تي اصغر اچ اصغر شريف اچن واه واه قابو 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 آ واه واه ري هوتي ٻڍا هلا نه هوتي ٻڍا هاڻي نه هلا نه روڪي واه واه ري هوتي ٻڍا واه هلا. جاري مل پوئين آهي. گهري جو مقابلو جاري آهي. صرف ٻه ملون آهن جي ملاکڙي جون. صرف ٻه ملون آهن هوٿي پوٽو ۽ لالو عبدالله پٺاڻ پوئين مل فريد شاهاڻي پالو ڪي ٽي اين. هاڻي انور جي پوئين مل رهيل هوٿي پوٽي جي ٽي ملون رهيل آهن. واه واه پهلوان قربان هوٿي پوٽو هاڻي پهلوان واه واه ٻنهي جو مقابلو جاري آهي. قربان هوٿي پوٽو لالا عبدالله پٺاڻ وري جو مقابلو جاري آهي. ٻئي هڪڙي ٻئي زور آزمائي سائين ميان جان محمد جي ميلي جي. وري جو مقابلو جاري آهي. قربان هوٿي پوٽو ممتاز علي وي 2 منٽ ممتاز واه واه اصغر هاڻي ڪچهريون پوء ڪجو ملاکڙي کان پوء ويهي ڪچهري ڪريو ڀلا. ٻئي اسان جا پنهنجا آهيو ويهي ڪچهري ٺاڻ. هاڻي قربان هوٿي پٽو ٻنهي جو مقابلو جاري آهي. پهلوان واه واه ٻنهي جو مقابلو جاري آهي. وارا جي پهلوان هوٿي پٽي جا لالي لالي جا واه واه ٻنهي جو مقابلو جاري آهي. ڀائي پڇي پاسي لا واه واه ٻنهي جو مقابلو جاري. پهلوان لالا عبدالله پٺاڻ ۽ پهلوان واه واه ٻنهي جو مقابلو جاري. ۽ پهلوان قربان هوتي پٽو هائي ليول جو جوڙ آهي. جيڪڏهن هوتي پٽو چڙهيو ته هالي پٽا مقابلو ڪندا. حاجي لالا چڙهيو ته پوء ملاکڙو پڄاڻي طرف هوندو. هر ڏسون ته ڪير ٿو کٽي. اها سوڀ ستار جي وس ۾ جنهن کي الله ڏياري. سڀني جون نظرون آهن. لالو ڀلو پهلوان آهي. لالا رحيم جو ننڍو ڀاء آهي. لالا رحيم کي پوء هوتي پٽو ٻنهي ڀائرن کي ٻئي ٻئي ملاکڙا ماري ويو آهي. اڄ جي لاء مقابلو جاري آهي. ڏسون ته عبدالله پٺاڻ ٿو کٽي يا هوتي پٽو ٿو کٽي. ٻنهي جي زورآزمائي، ٻنهي جو مقابلو جاري آهي. سڄي عوام جون نظرون آهن. ٻنهي جي زورآزمائي. مقابلو جاري آهي. پهلوان عبدالله پٺاڻ ۽ پهلوان والا ٻنهي جو مقابلو جاري آهي. انور مون تائين گذري. لاچاري صاحب رکيو آهي ۽ ارباب عبدالحڪيم 1000. هوٿي پٽ جا لالو بچي پيو قابو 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 هر اهو قابو ٿي ويو ها ها قابو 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 هوٿي پٽ جا لالو بچي پيو هن جو مقابلو جاري آهي پهلوان هوٿي پٽ هاء پهلوان لالو ها لالا وري چڱا جو هري دادا لالي جا هوٿي پٽ بچڻ ۾ قابو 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 هري دادا هوٿي پٽ جو لالو بچي پيو ادا ويندا واهه ٻنهي جو مقابلو جاري آهي. حاجي ڪرو ها ها قابو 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 وري پاندو ها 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 ٻنهي جو مقابلو جاري آهي هوتي پوندو ها هي پهلوان لالو. وري جبو هوڏي پٽو جو لالو بچي جو لالو نوجوان هوڏي پٽو سينيئر مقابلو جاري آهي. وري ڇڏي جو لالو هوڏي پٽو بچي پيو قابو ٿي ويو. ها واهه واهه شور ۾ ملاکڙو تڏهن به هوڏي پٽو ماري بل کنيو. حجي لاء مقابلو جاري آهي. پهلوان هوڏي پٽو ۽ پهلوان لالا.